тоҷикистон ҳам ҳаст. эшои минбарда обҳоро мекушанд, мебаранд, мемонанд. лекин ин асли шаръӣ надорад. ин табгин ки шариат дар михел супориш ё амре ки мо оба бикушоем барем дар меҳроб монем, хоб нест. фақат дар шариат ира хондан дар кор. аз пайғамбар собит ҳай ки мо ояти қуръонро мехонем, мисол дар ҳамин суф мекунем, ове ки дуо хондагӣ бошад, аз ове ки дуо нохондагӣ бошад, бисёр мақсад фарқ дорад ба нишон. ай ҳазрат собит ҳай ки ҳазрат ояти қуръонро мехонд, мардума медод. зеро ояти қуръон шифо ай. лекин ин хел гузоштанашда ака мардум аз рӯи бисёр ихлосу маҳаббат мекунану, лекин беҳтараш ҳаминай бародари азиз ки инаш асли шаръӣ надорад. вале агар ҳамро оварда ва бобои домла да як суф кунӣ гуфта ҳам як сура ихлосам куна суф куна ва бита, ин беҳтар ай. Savolo bachcho. Я раббал аламин хайр. Дорам наход savol набоша охира. Ай акам Hazrat az kim kujo omadan? дилшон месӯзад, мега ҳазрат тодих кунон хи. Bachcho ko'shish kina ki savol kim? Hazrat ماچی سلاخت کردیم میشد میسکنم неки ҳамира чанд бор ҳар чизро гуфтан, не гуфта будан дар ҳамун чизҳои гуфтагӣ кушоданаш ака рости ман намедонам ҳозир барои тахмин ҳамин оли рӯзи чандумай тахмин ба ҳамин охирои моҳра ҳам гуфтам барои 15 буд, аниқ нест. ҳамин моҳда ду чизларо интихоб карданд. гуфтанд мешавад, нашуд, барое ки бениҳоят лекин кор ҳамон назди хонаи ман кор беҳад дар авҷа. кор дар авҷая, лекин ду чизларо гуфтанд натонистанд ба филм буд карда натонистанд. мумкин тамом шавад баъд. аколи маълум нест. Savol. Savol mana odam. Ki savol? Savol ham. Ha. Savol ham mumkin. Ha mumkin. Hamин ba'zan odamlar megan ki, illat چیزی که کسب کشد مثال خوری حلال میگن. بعضی آدم‌ها فکر می‌کنن که چیزی میلاد شده مثال میرم بعدش میگم دیلم چیزی که خوردم گوشت مثال بعدش هست گوشت خوکم میکنم بعد من مثال گفتم که مثال میلاد چیزی که میکنم مثال میل دولت مثال قانونم وای خداش مثال حرام کرده که وای حرام دولت مثال آدم کشی اگر مثال قانونش وقتی نیست آدم کشی ممکن نیست خیلی هم راه نباشه دیگر گفتم کشی دیگر آدم کشی نباشه ممکن است ولی آدم کشتی هم مثال میری ولی کم کردی نه این دادر عزیز این گپی شما بگیم در مقابل آیات ها و حدیث ها ایستادگی هیچ وقت حتی برادر عزیز قرآن میگه که و اما من خاف مقام ربه و نهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. خدا میگه اگر در کسی دو چیز باشد حتما داخل جنت میشه. یکیش چی است؟ یکیش دویم در ذهنش یک چیز دویم یک ترس داره. من زمانی که ای دنیا گذرم با پروردگارم ملاقات خواهم کرد. همین ملاقاتی من با خدا با چی انجام یابد؟ با فایده من یا با ضرر من؟ میگه همین چیز باید دائم در ذهنش باشد. یک دوم پیروی از خواهشات نفسش نکنه. فهمیده سای؟ پیروی از خواهشات نفس نکنه. زیرا در سوره یوسف خدا میگه این نفس لامارة بالسوء. نفس شما را به سوی بدی میبره. نفس شما را به سوی بدی میبره. حضرت رومی میگه که عقل میگوید بیا تو طاعت جبار کن. عقل میگه نعمت عقل گفتیم.
عقل میگه بیا تو طاعت جبار کن. نفس میگوید که هی ترک این فرمان کن. برای همین دادر عزیز ما باشید دو چیز، یکی ترس خدا را، ملاقات با خدا را دائم در پیش نظرش، دوم خواهشاتی که دل او نفس او میخواهد او را مقصد در مقابلش بیسته. الله گفت این آدم جنت میره. همین خیلی گفتم که خیلی چیز یک آدم من مثال سوال بلد چیزی کشید مثال کنه، من گفتم که مثال بلد مثال چیزی کشیدن درست دادر جون فهمی شد درست. با چی داره؟ من را فهمیدی این گپ خطا هست، به خواهش قلب نمیشه است. ما قانون الهی داریم. قانون الهی را به خواهشات نفس اگر میشید تا امروز از این قرآنی چی نمیمون. هر که به خواهش خودش یک سه میگو. من هم سیار رو آورم فهمیدم. با چی سوال داری؟ سوال باشو. گبزه داری. گبزه. بسیاری مردها زنجیر میکنند در گردن که انگشتری میکنند، برای ما جایز است؟ نه برادری عزیز، انگشتری اگر مقصد همین نقرش اجازه، همونش هم در مذهب ابو حنیفه میگه که ترکش کند بهتره، به خاطری که انگشتری پیامبر ما برادر عزیز میگن مهر داشت، پچت. میگه اصلا حضرت به همون خاطر، لیکن میلش در عموم که حضرت صاحبی همون بود، کسی هم که اگر در دست شما انگشتری هم داشته باشد ما ملامت نمیکنیم، زیرا در حدیث هست پیامبر مثال از انگشتری برخوردار بودن. لیکن دستبند، اینه گردنبند، ایناش برادر عزیز خلاف سنت هم یا نادرست هم. اگر طلا باشد بالکل حرامه. طلا اجازت نیست برای مرد، برای زن اجازت داره. برای مرد دندانش هم حرامه، فقط وقتی حلال است که اگر در عوض جایی که دندان نباشد بنابر ضرورت طلاق نمیشود. یکی در بالای دندان اگر رو کش میگیم اگر بالای دا کند برای زینت، اینش حرامه. در یگان روی دنیا آدم به عقل در بالای همینا طلا نمیکنه، زیرا این از طلا دم قیمته. فرمود یا چی گفتنیم ده؟ سوال بود؟ خیر خدا خیرتون. ما طرفداریم برادرای عزیز که شما این قدر معلومات دارید. من شکر میکنم الله مهربانه. فقط ماها دا برادرای عزیز آنچه که گفت